هاڻي هتي اٺ ڏهه هئا آهن، ماڻهي کي ڪٿي ڳوليون؟ تنهنجون مڇ آئين آهن ڄڻ پنجين نوٽ کي چاتي لڳل آ. ها سائين منهنجي مڇ آئين آهن، پاڻ وري ڏسيس چانور چيڪ ڪرڻ وارو سوئو. هئي ته امان هتي. امان الائي ڪاڏي هلي وئي آ. امان. امان گم ٿي آ امان. امان ڳوليان امان چپڙ کي. امان امان. امان جيڪي تون پاڻي ۾ ٻڏي آ مونکي آواز ڏي ٻڌايائين ٿو نه ته مان به ٽپو کائيندومانء امان ٻڌايائين ٿو امان تنهنجو پٽ آهي دٻلو امان امان مونکي آواز ڏي امان امان گم ٿي ويو آهي هتي امان. ها دٻلا ڇا حال آ دٻلا خوشي. ڪير آ؟ مونکي سڃاتئي؟ ها سڃاتو تون اچ ڪير آ نه. ها ڇا ٿيو آ؟ امان. امان؟ امان. امان کي ڇا آهي؟ امان ٻڏي وئي آ امان. توکي خبر آ ٻڏي وئي آ؟ ها ماڻهو کان پڇيو هجي ٿي سگهي ته ٻڏي وئي هجي اسان ڪا به هتي عورت ناهي ڏٺي گهمندي. ڇو هتي ٻڏندي ڪپڙا ڌوئڻ آئي ڇا؟ نه اسان بس تو لٿاسين اسان وڃون پيا ادي وارن ڏي. ها. ادي وارن ڏي گهمڻ وڃون پيا پنڌ پنڌ. امان ائين هلي وئي الائي ڪاڏي هلي وئي امان. امان وٽ پيڪيج ويڪيج آهي يا ڳالهائيندي يا ڪنهن سان؟ امان موبائل ئي ڪونهي امان هينڊ فري آ سڄي هڪو ته صرف. منهنجي امان. تنهنجي امان کي ٽنڊ به يار ڪونه وٺندو تون پريشان ڇو ٿيو آهين؟ پر مان اڪيلو ٿي ويو آهيان هتي مان گم ٿي ويو آهيان مان امان ڳولي ڏي ٻڌايائين تون اچ ڪري. آيا ڇا ۾ هو آيا ڇا ۾ هو؟ اسان هن ۾ آيا بس ۾ آياسين پوء وري چنگچي ۾ آياسين تو لٿاسين هاڻي هتي مان ڳوليندو ته امان کي. هاڻي هتي اٺ ڏهه هئا آهن ماڻهي کي ڪٿي ڳوليون؟ امان ڳولي ڏي مان کي امان کي پوتي پاتل ڏي سائي پوتي پاتل برقعو پاتل ڏي ڪارو. اڙي هتي اٺ ئي ڪونه ملندا آهن ماڻهي ڪيڏو ملندي. مان چچا نگر ٻڌايائين جو مان ٽپو کائيندومانء خون تنهنجي ڳچي ۾ ايندئي مان چٺي لکندومانء مان ڌڪو ڏيندي اصغر. چريو هئين دٻلا. ها مان ٻڌايائين مان سوشل ميڊيا تي ايندومانء ٻڌايائين جو. ٽپو ڏي ته مان ڀريان ويڊيو ٽپو ڏي. ها مان رڪارڊ ڪر مان ٻڌايائين ٿو. ٽپو ڏي نه. مان موتي جو ذميوار هي ته مان ٽپو ٿو ڏيان هتي. موتي جو ذميوار مان ڪهڙو تون بيري اٽو ناري جو پٽ هين جو مان پراپرٽي ڇڏي ويندين. مان ٻڌايان ٿو مان. توکي ٻڌايان ماڻي ڪٿي آ. ٻڌايان ماڻي. اڙي اسان جي گهر اوري پاڙي ۾ سهرا ٿا هلن اتي ويٺي ٿي سهرا ڳائي حقا پي تون پريشان ٿيو هين هليا مان توکي وٺي هلان. پهريون ڇو نه ٻڌايائين ٻيو ڪنا. مان چيو ڀلي ٿورو پوء دير سان سرپرائيز ڪيانء. مان امان امان مونکي پياري آ ڏاڍي. هي ماکي ويٺل اٿئي وار اٿئي. ڀئي ننڍا هوندا هئاسين نه پيدا ٿياسين نه پوء امان کي جيڪو آهي مينهن هوندي مينهن کي به گابو پيدا ٿيو مان به پيدا ٿيم اسان کي مينهن چٽيندي وار ائين ٿي ويا آهن. ها معنيٰ توهان لوڊ شيڊنگ ۾ غربت ۾ ڄايا هئا نه. جي ها اسان لوڊ شيڊنگ ۾ ڄايا آهيون تون ته وري بئنڪ ۾ سمهندو آهين. باڊي ڏسي ڄڻ واپڊا جو ڪريل ٿنڀو هجي. اسان هاڻي اسان چچا نه هجي مان وڏو مشڪرو آهيان ٻڌايان ٿو. تنهنجون مڇ آئين آهن ڄڻ پنجين نوٽ کي چاتي لڳل آ. ها سائين منهنجي مڇ آئين آهن پاڻ وري ڏسيس چانور چيڪ ڪرڻ وارو سوئو. بس لڳي ئي هيڏا ماڻهو گڏ ڪيا اٿئي هيڏا ماڻهو گڏ ڪيا اٿئي ماڻهي گهر ويٺي آ. هي هي وچ رڪارڊ ڪر رڪارڊ ڪر سڀ سوشل ميڊيا وارا the. هي اسان کي رڪارڊ ڪن ٿا پيا نه سوشل ميڊيا وارا آهن. سڀ ٽڪ ٽاڪر آهن. ها مان چپ ٿورئي کاوان مان امان کي ڳوليان خودڪشي ڪرڻ حرام آ پٽ. ها. ها مان ڀلي ڀريو مان خودڪشي ٿورئي ڪيان خودڪشي ڪرڻ حرام آ بابا الله سائين هڪڙي سهڻي زندگي ڏني آ اسان پنهنجو جيئنداسي ۽ پنهنجي ماء پيء جي خدمت ڪنداسي ابو ته ڪونهي باقي امان آهي. صحيح آ صحيح آ صحيح آ هالي مان ئي تنهنجو عارضي طور ابو آهان. نه تون چئن آيو آ تون گهڻو وقت نه هلندين هلي هلي امان ڏي هلون هلي آ هلي آ بابا.